السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جادو کی ایک قسم ہے جس میں جادوگر آگ جلا کے جادو کرتا ہے یا شیطانی پڑھائی کرتا ہے اور لگاتار آگ جلائی جاتی ہے، اور یہ جو جادو ہے یہ اکثر جن مریضوں پہ کیا جاتا ہے یا جن لوگوں کو ٹارگٹ کر کے جادو کیا جاتا ہے ان کے جسم میں بھی آگ جلتی ہے، بعض اوقات ان کے پاؤں میں، ان کی ٹانگوں میں، ان کے معدے میں، ان میں سر میں، ان کی کمر میں، ان کی گردن میں، ان کے مختلف جسم کے حصے جلتے ہیں اور ان کو جلن محسوس ہوتی ہے۔ تو یہ میرے بہن بھائی دم سنیں گے تو یہ آگ والا جادو جو جادوگر کرتے ہیں، یہ جادو کو آگ کے اندر دفن کر دیا جاتا ہے، تندور کے اندر، چولہے کے اندر، ہنڈیا بنا کے یا کوئی اور چیز کے اندر رکھ کے دفن کر دیا جاتا ہے۔ جیسے جیسے وہ آگ جلتی ہے یہ جادو کی اس مریض کو تکلیف زیادہ ہوتی ہے۔ تو میرے بھائیو یہ انشاءاللہ دفن جادو آگ کے اندر اللہ کے فضل و کرم سے ختم ہوگا انشاءاللہ اس دم کے سننے سے، یا اسی طرح آگ کے اوپر جو پڑھائی کرتا ہے جادوگر، شیطانی عمل کرتا ہے، شیطانی پڑھائی کرتے ہیں، یہ انشاءاللہ اس دم کے سننے سے ختم ہوگی۔ اور ہر ایک کو اس کے سننے کی اجازت ہے۔ زیادہ سے زیادہ شیئر کریں، چینل کو سبسکرائب کریں، ویڈیو کو لائک کریں تاکہ یہ ویڈیو زیادہ سے زیادہ لوگوں تک جائے، لوگوں کو فائدہ ملے اور آپ کا بھی صدقہ جاریہ میں حصہ ڈلے۔ السلام علیکم۔ پوری توجہ سے دم سنیں، پوری توجہ سے سنیں گے تو فائدہ ہوگا، اور کم از کم اس دم کو 21 دن سنیں، کم از کم صبح شام، دن میں 2 سے زیادہ دفعہ بھی سن سکتے ہیں آپ اس کو۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفثه بسم اللہ الرحمن الرحیم فاذا قرأت القرآن فاستعذ باللہ من الشیطان الرجیم فاذا قرأت القرآن فاستعذ باللہ من الشیطان الرجیم فاذا قرأت القرآن فاستعذ باللہ من الشیطان الرجیم اللہم صلی علی محمد وعلی آل محمد بسم اللہ الرحمن الرحیم مثلهم كمثل الذي استوقد نارا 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 نارا مثلهم كمثل الذي استوقد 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 نارا الله أكبر كبيرا الله أكبر كبيرا سحر إن الله سيبطله سحر إن الله سيبطله سحر إن الله سيبطله اللهم أبطل سحر في كل جسد اللهم أبطل سحر في كل بيت اللهم أبطل سحر في كل جسد اللهم أبطل سحر في كل بيت اللهم أبطل سحر في كل أهل بيت بسم الله الرحمن الرحيم هذا كل أهل بيت هذا كل أهل بيت هذا اللهم أبطل سحر اللهم أبطل سحر اللهم أبطل سحر في كل جسد في كل جسد في كل جسد في كل جسد الله أكبر كبيرا الله أكبر كبيرا الله أكبر كبيرا الله أكبر كبيرا اللهم أبطل سحر في كل جسد اللهم أبطل سحر في كل جسد اللهم أبطل سحر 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 مثلهم كمثل الذي استوقد نارا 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 نارا مثلهم كمثل الذي استوقد نارا قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم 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 الله أكبر كبيرا الله أكبر كبيرا الله أكبر كبيرا يا نار كوني بردا والسلام على إبراهيم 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 يا نار كوني بردا يا نار كوني بردا يا نار كوني بردا والسلام
سلاما على إبراهيم بسم الله الرحمن الرحيم مثلهم كمثل الذي استوقد نارا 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 مثلهم كمثل الذي استوقد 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 نارا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي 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 وقودها الناس والحجارة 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 حجارة أعدت للكافرين أعدت للكافرين أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة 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 فاتقوا النار فاتقوا النار فاتقوا النار فاتقوا النار فاتقوا النار التي فاتقوا النار التي وقودها الناس والحجارة فاتقوا النار التي وقودها الناس والحجارة فاتقوا النار التي وقودها الناس والحجارة فاتقوا النار التي فاتقوا النار التي نار التي نار التي نار التي نار نار التي فاتقوا النار التي فاتقوا النار التي وقودها الناس والحجارة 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 ولا يفلح الساحر حيث أتى ولا يفلح الساحر حيث أتى ولا يفلح الساحر حيث أتى إن الله سيبطله سحر إن الله سيبطله سحر إن الله سيبطله فاتقوا النار التي وقودها الناس والحجارة فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين بسم الله الرحمن الرحيم مثلهم كمثل الذي استوقد نارا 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 قلنا يا نار كوني بردا والسلاما على إبراهيم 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 قلنا يا نار كوني بردا والسلاما على إبراهيم
قلنا يا نار كوني بردا والسلاما على إبراهيم قلنا يا نار كوني بردا والسلاما على إبراهيم بسم الله الرحمن الرحيم فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي الله أكبر كبيرا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين فاتقوا النار التي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلى النار أولئك ما يأكلون في بطونهم إلى النار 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 قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم سلاما على إبراهيم قلنا يا نار كوني بردا والسلاما على إبراهيم بسم الله الرحمن الرحيم في بطونهم إلى النار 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 أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم في بطونهم إلى النار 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 اللهم ابطل سحرا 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 اللهم ابطل سحرا اللهم ابطل كل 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 سحرا بسم الله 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 بسم الله بسم الله بسم الله اللهم ابطل كل سحرا كل سحرا كل سحرا كل سحرا اللهم ابطل كل سحرا بسم الله اللهم ابطل كل سحرا بسم الله اللهم ابطل كل سحرا بسم الله اللهم ابطل كل سحرا كل سحرا كل سحرا كل سحرا كل سحرا بسم الله اللهم ابطل كل سحرا بسم الله اللهم ابطل كل سحرا اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم في بطونهم من النار في بطونهم من النار في بطونهم من النار أولئك ما يأكلون في بطونهم من النار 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 في
في بطونهم إلى النار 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 في بطونهم إلى النار. بسم الله الرحمن الرحيم. قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم. قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم. قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم الله الرحمن الرحيم. قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم. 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 أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يقولون ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار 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 وقنا عذاب النار. الذين يقولون ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا إننا آمنا ربنا إننا آمنا ربنا إننا آمنا ربنا إننا آمنا فاغفر لنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار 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 فاغفر لنا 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 ذنوبنا وقنا عذاب النار فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم. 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 قلنا يا نار كوني بردا وسلاما
على إبراهيم قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يقولون ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار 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 ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار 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 أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتقوا النار التي أعدت للكافرين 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 واتقوا النار التي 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 أعدت للكافرين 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 واتقوا النار التي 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 أعدت للكافرين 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 بسم الله الرحمن الرحيم واتقوا النار التي أعدت للكافرين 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 واتقوا النار التي واتقوا النار التي أعدت للكافرين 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 أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ذلك بأنهم قالوا لن تمسنا النار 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 ذلك بأنهم قالوا لن تمسنا النار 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 تمسنا النار تمسنا النار تمسنا النار إلا أياما معدودات تمسنا النار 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 لن تمسنا النار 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 ذلك بأنهم قالوا لن تمسنا النار تمسنا النار تمسنا النار تمسنا النار لن تمسنا النار تمسنا النار تمسنا النار تمسنا النار لن تمسنا النار لن تمسنا النار لن تمسنا النار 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 لن تمسنا النار لن تمسنا النار تمسنا النار تمسنا النار تمسنا النار تمسنا النار لن تمسنا النار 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 لن تمسنا النار نار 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 تمسنا النار لن تمسنا النار لن تمسنا النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
فلما القوا قال موسى ما جئتم بالسحر ان الله سيبطله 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 ان الله لا يصلح عمل المفسدين ان الله سيبطله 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 اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قلنا يا نار كوني بردا والسلام على ابراهيم قلنا يا نار كوني بردا والسلام على ابراهيم يا نار كوني بردا والسلام على ابراهيم يا نار كوني يا نار كوني يا نار كوني بردا والسلام على ابراهيم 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 واتقوا النار التي اعدت للكافرين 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 واتقوا النار التي اعدت واتقوا النار التي اعدت للكافرين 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 واتقوا النار التي واتقوا النار التي اعدت للكافرين واتقوا النار التي اعدت للكافرين واتقوا النار التي اعدت للكافرين اللہ آگ والا جادو باطل کر دے اللہ جتنا بھی آگ والا جادو ہے تو باطل کر دے اللہ مٹی والا جادو باطل کر دے اللہ ہوا والا جادو باطل کر دے اللہ پانی والا جادو باطل کر دے اللہ تعویذوں والا جادو باطل کر دے اللہ کھلایا گیا پلایا گیا جادو باطل کر دے اللہ نفرت والا جادو باطل کر دے اللہ اولاد اور والدین کے درمیان دوری والا جادو باطل کر دے تفریق والا جادو باطل کر دے تفریق والا جادو باطل کر دے فتنے والا جادو باطل کر دے اللہ فتنے والا جادو باطل کر دے اللہم ابدل سحرہ فتنہ ستر فتنہ تو سحرہ فتنہ تو سحرہ اللہم ابدل فتنہ تو سحرہ اللہم ابدل فتنہ تو سحرہ اللہم ابدل سحرہ تفریق اللہم ابدل سحرہ نفرت اللہم ابدل سحرہ تفریق اللہم ابدل سحرہ تفریق اللہم ابدل سحرہ تفریق اللہم ابدل سحرہ تفریق بسم اللہ اللہم ابدل سحرہ تفریق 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 اللہ اولاد کا والدین سے دوری والا جادو باطل کر دے اللہ دوری والا جادو باطل کر دے اللہ ذوالجلال والاکرام اللہ نفرت والا جادو اے مالک الملک اللہ اے ذوالجلال والاکرام اللہ اے یا حیو یا قیوم اللہ اللہ نفرت والا جادو ختم کر دے اللہ نفرت والا جادو ختم کر دے ماں باپ والدین کے درمیان اولاد والدین کے درمیان جتنا نفرت والا جادو ہے ختم کر دے اللہ سارا جادو ختم کر دے ہے ذوالجلال والاکرام اللہ تجھے تیرے یا اللہ یا حیو یا قیوم ہونے کا واسطہ اللہ تجھے تیرے قہار ہونے کا واسطہ اللہ تجھے تیرے رحمان رحیم ہونے کا واسطہ اللہ تجھے تیرے غنی ہونے کا واسطہ اللہ تجھے تیرے قادر قدیر ہونے کا واسطہ اللہ تجھے تیرے قوی ہونے کا واسطہ اللہ تجھے تیرے قوی ہونے کا واسطہ اللہ تجھے تیرے ذوالجلال والاکرام ہونے کا واسطہ اللہ تجھے تیرے رحمان ہونے کا واسطہ اللہ ذوالجلال والاکرام اللہ تجھے تیرے اسم اعظم کا واسطہ اللہ تجھے تیرے اسم اعظم کا واسطہ اللہ ذوالجلال والاکرام اللہ یہ جادو ہر طرح کا کیا گیا جادو ختم کر دے اللہ نفرت والا جادو ختم کر دے اللہ رکاوٹ بندش والا جادو ختم کر دے بے برکتی والا جادو ختم کر دے اللہ رزق کے اندر بے برکتی والا جادو ختم کر دے مال دولت کے اندر بے برکتی والا جادو ختم کر دے اللہ ذوالجلال والاکرام اللہ بندش والا نفرت والا جادو سارا ختم کر دے اللہ بندش والا رکاوٹ والا نفرت والا سارا ہی جادو ختم کر دے اللہ سارا ہی جادو ختم کر دے اللہ بندش رکاوٹ والا سارا ہی جادو ختم کر دے اللہ سارا ہی جادو ختم کر دے اللہ جتنا بھی اللہ تفرقے والا جادو ہے تفریق والا جادو ہے ختم کر دے آگ والا جادو ختم کر دے اللہ جو جادوگر آگ
آگ جلا جلا کے جادو کرتے ہیں، ٹھنڈی کر دے یہ آگ والا جادو ختم کر دے اللہ۔ جو آگ کے نیچے اللہ، تندوروں کے نیچے اللہ، چولہوں کے نیچے اللہ، آگ والی جگہوں کے نیچے اللہ جتنا بھی جادو رکھا گیا اللہ اس کو باطل کر دے اللہ، اس سارے جادو کو باطل کر دے اللہ، جتنا بھی آگ والا جادو ہے باطل کر دے اللہ، مٹی والا جادو باطل کر دے اللہ، ہوا میں لٹکایا گیا جادو باطل کر دے اللہ، تعویذوں والا جادو باطل کر دے اللہ، تعویذوں والا جادو باطل کر دے اللہ، تفریق والا جادو باطل کر دے اللہ، نفرت والا جادو باطل کر دے اللہ، سارا نفرت والا جادو باطل کر دے اللہ، سارا بندش والا جادو ختم کر دے اے مالک الملک اللہ، اے ذوالجلال والاکرام اللہ سارا جادو باطل کر دے اللہ، تجھے ہی اللہ تیری عظمت کا واسطہ اللہ، ذوالجلال والاکرام اللہ میرے بھی گناہوں کو معاف کر، سننے والوں کے بھی گناہوں کو معاف کر اللہ، میرا پڑھنا ان کا سننا قبول کر لے اللہ، ہمارے گناہوں کو معاف کر کے اللہ سیدھے رستے پہ لے آ اللہ، مالک الملک اللہ تو جس سے محبت کرتا ہے اللہ، اس کو یا اللہ دین کی سمجھ دے دیتا ہے اللہ، ختم کر دے اس جادو کو اللہ، سمجھ دے دے جہاں جہاں غلطیاں ہیں کوتاہیاں ہیں اللہ ختم کر دے، نکال دے ہمارے اندر سے اللہ، اپنے بندے بنا لے اللہ، اپنی رحمت کی برسا اللہ، اپنی رحمت کی برکھا برسا دے اللہ، اپنا رحم اپنا فضل کر دے اللہ، اپنا کرم کر دے اللہ، ختم کر دے یہ سارا شر اللہ، ختم کر دے یہ سارا شر اللہ، کبھی بھی دوبارہ نہ ہو اللہ، کبھی بھی اثر انداز نہ ہو اللہ، ایسا یا اللہ کڑا ڈال اللہ، ایسی حفاظت کر دوبارہ کبھی یہ جادو اور جنات کا اثر نہ ہو، نظر بد حسد کا اثر نہ ہو اللہ، جتنا آگ والا مٹی والا جادو ہے باطل کر دے، جتنا اللہ ہوا والا پانی والا جادو ہے باطل کر دے، جتنا دفن لٹکایا گیا جادو ہے ختم کر دے اللہ، جتنا تعویذوں والا جادو ہے ختم کر دے اللہ، جتنا گروہ والا جادو ہے ختم کر دے اللہ، جتنا گروہ والا جادو ہے ختم کر دے اللہ، جتنا گروہ والا جادو ہے ختم کر دے اللہ، جہنم کا ایندھن بنا ان کافروں کو اللہ، جہنم کا ایندھن بنا اللہ، جو جہنم تو نے ان کے لیے تیار کی اللہ، ڈھال ہوندے منہ ان کے اندر اللہ، اگر ان کی قسمت میں ہدایت نہیں اللہ، ان جادوگروں کو اللہ، ان کافروں کو اس میں ڈال اللہ، ڈال۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ، بسم اللہ الرحمن الرحیم، واتقوا النار التي اعدت للكافرین، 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 واتقوا النار التي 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 اعدت للكافرين، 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 واتقوا النار التي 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 الله اكبر كبيرا الله اكبر كبيرا والحمد لله كثيرا الله اكبر كبيرا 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 ان الله كان عزيزا حكيما الله اكبر كبيرا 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 اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتقوا النار التي اعدت للكافرين، واتقوا النار التي اعدت للكافرين، واتقوا النار التي اعدت للكافرين، واتقوا النار التي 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 اعدت للكافرين، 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 واتقوا النار التي واتقوا النار التي اعدت للكافرين، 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 واتقوا النار التي اعدت للكافرين اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله اللهم ابطل سحرا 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 اللهم ابطل سحرا اللهم ابطل سحرا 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 بسم الله اللهم ابطل سحرا بسم الله اللهم ابطل سحرا ولا يفلح الساحرون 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 بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الارض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الارض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الارض ولا في السماء وهو السميع العليم